السلام عليكم حميد للو معكم مجددا من ضواحي واشنطن دي سي. دونك فيرفاكس رانا في حديقة الحراك. كما انونسي غادي نعطي معكم شوية وقت نتكلموا على الموضوع اللي اعلنت عليه في الاخر في الانونس، انه الرشوة في السياسة وتداعياتها على الأمن القومي, la corruption politique et ses répercussions sur la sécurité nationale. C'est le sujet d'aujourd'hui. Mais avant ça, قبل هذا راني في الحديقة دوك غادي نوري لكم واحد الصوالح, نوري لكم الكومبوستاج كيفاش ندير الكومبوستاج ونهضروا على هذا. اي اورسي غادي نجيبكم على المباشر, نجيب وحدين اللي يبغوا يتكلموا يعطونا انطباعاتهم على الموضوع. نعطيكم انا انطباعاتي في الاول, et après ça on va partager les avis. donc رانا هنايا نوري لكم تو سويت الجاردان تاعكم كيفاش راه داير باش تشوفوا. هذا هو الجاردان تاعكم. هذا جاري اليوم عطاني شويه من لا برودكسيون تاعه, هو بدا قبلي. دوك راكم تشوفوا عطاني هذا. غادي نوريكم اللوبيا. في الاول التيرا تاعه كان ديته انا بار اكسيدون, بعد قالوا لي هذا ماشي تاعك تحول. مي جافي بلونتي دي زاريكو. Hey, can I show, I do a social justice movement in Algeria. I'm an activist, and I have my followers. I would like to show them just the beans. The beans. هذه اللوبيا هذه غرستها انا, هذه غرستها وناضت عنده النهار الاول في مواد جوان. هذا هو التيران اللي كان عندنا, وشوفوا عطاني شويه من الكابيوت تاعه. ابري انا تحولت لبلاصه اخرى. اوكي ثانكس. دونك قال لي اللوبيا بيسك انا غرستها نقدر نديها قارع السمانه الجايه, مازال ما طابتش مليح. واللوبيا خضراء هذيك لا لا لا, لا نديها السمانه الجايه. وهذه لا برودكسيون تاعه تاع تاع الكابويا لا كورج, والاخرى سي السكواتش. السكواتش في بالانجلي جو سي بلو كومون كيفاش نقولوه بالعربيه. Voilà. Donc ce que je vais faire, غادي نوري لكم un peu comment je fais le compostage. C'est quelque chose de très intéressant parce que compostage هذا يعطيكم les engrais naturels. غادي نديره c'est pour l'année prochaine. غادي نوري لكم. donc جبت معايا donc هذا هو شويه لي ديشي. نوريكم ديشي تاع لا كويزين, ديشي تاع الطياب. et je récupère ça. Le déchet pour vous عطوني un gars qui m'a donné un bon tuyau. ce que مين تكون عندكم القهوه هذيك من طيبوا القهوه ما تقيسوش هذيك الغبره هذيك تاع القهوه, vous la récupérez, والقشره تاع البيض تكسروها وتخلطوا القشره تاع البيض مع قهوه هذيك اللي استعملتوها وديروها اوتور دو لا طوماط, وهذا يعاون بزاف لا طوماط. داكور. غادي ندير كومبوستاج بوندون لو مومون وين الناس يجوا, اي ابري سا نبداو لو سوجي تاعنا. See you, thank you.
غادي نوريلكم un peu comment ça marche. Et ça c'est un compost باش يعطيك l'engrais naturel اللي يخلي شفت البطاطا كبرتها ها. دونك سي سا لو ديشي. شفت هذا يتخلط ومن بعد نرجع عليه هذا الشيء. جو ramène. Pas évident de travailler avec une seule main. نرجعو الفلاحين تاعنا يعرفوا هاد الصوالح دونك يفهموا سي سا الحراك. تحرث، تزرع، تغرس، ومن بعدها تحصد. سي كوم سا كو سا مارش. دونك سي سا لو سبري تاع الحراك اللي انا باغي نديروه. دونك فوالا غادي نبدا البروغرام معاكم. دونك جو مي لو تيليفون تاعي هنايا. J'espère que vous allez bien. Voilà. نمشي نجيب قصرة هنايا معكم. هنا وين غادي ندير القعدة. بدا الخريف عندنا. Il fait pas froid mais هذيك الحمان هذيك والهيميديتي والاخر ما بقاتش. دونك فوالا. اذا نجيبوا القصرة في رحبة. فوالا. السلام عليكم، حميد للو معكم مجددا. قولوا لي راكم تسمعوا فيا، غير قولوا لي 5 sur 5 et comme ça je peux commencer le programme. راح نسلم على جماعة واحد واحد. شكون راه هنا؟ نور الدين، اوكي، أليكس، ياسين، فريد، عمر، Nahil, Hamid Lyon, le 13 est maintenu. Le trajet est un sondage qui va être fait par le peuple. On veut dire du trajet. Moumtaz. Donc la marche du 13 septembre est maintenue à Paris, alhamdoulilah. Ok, je vois qu'il y a 5 sur 5. On me reçoit 5 sur 5. Donc on va commencer le programme تاعنا. قلنا اليوم جبت le sujet تاع اليوم هو أنه on va parler de la corruption et les indicateurs de corruption. Donc غادي نخلط شوية عربية وفرنسي parce qu'il y a des termes techniques que ما نعرفهمش forcément en arabe. Donc la corruption. قلت باللي le titre c'est la corruption politique et ses répercussions sur la sécurité nationale أو الرشوة وتداعياتها على الأمن القومي. Je voulais parler بهذا الموضوع هذا باسكو ما يهضروش عليه في البلاد. ما يهضروش عليه في البلاد، يهضروا على لا كوربسيون بصح ما يهضروش على الأمن القومي. الأمن القومي حوست عليه وحتى هذا في المحاكم زعما قال لك الجلاد هذا ونحاكموا السراقين وكذا وكذا، وهذه هي الجزائر جديدة. أنا
في يعني هذا تفكيري أنه أخطر شيء في الرشوة ماشي دراهم. دراهم يمشوا ويجوا، الدراهم يمشوا ويجوا، لكن أخطر شيء في السياسة والدراهم والرشوة هو الأمن القومي، لا سيكوريتي ناسيونال. وما هضروش عليها، زعما حبسوا هذو السياسيين اللي كانوا داخلين في الرشوة وسرقوا دراهم والآخر، بصح ما جابوش كاع سيرة الأمن القومي. علاش راني نقول هذا؟ مثلا في الدول المتقدمة، يعني واحد لازم يعترف أنه فيه دول متقدمة، والجزائر للأسف احنا النظام خلانا متأخرين. وحدين من يدخلوا في السياسة ويعملوا عليك، مثلا تدخل رجل سياسة ولا تدخل تخدم موظف في الحكومة ولا آخره، يعملوا عليك لونكاد دو موراليتي. في البلاد الثاني كاينه لونكاد دو موراليتي، مي لونكاد دو موراليتي هنايا ما يحوسوش عليك شنو هو الانتماء السياسي، ولا عندك انتماء سياسي شرقي غربي، ما عندهمش هذه. كانت كاينه في الخمسينات ماكارثيزم على ضد الشيوعيه، هذيك بين قوسين كانت في التاريخ الامريكي، لكن مانيش نتكلم على امريكا وحدها، نتكلم على المجتمع المتقدم. فلما يعملوا عليك هاد لونكيت دو موراليتي يشوفوك، واش يشوفوا اسكو عندك ديون، اسكو عندي، يشوفوا في لي كونت بونكار تاعك اسكو تي دي اسكو تي دي دات، اسكو تقمر، اسكو تشرب سكرجي بزاف، اسكو تاخذ لي دروغ، اسكو تضرب مرتك ولا تضرب راجلك ولا تتضارب مع الاخر، اسكو مطلق، شحال من خطره تزوجت ولا اخره. علاش يديروا هذا الشيء؟ ماشي باش يدخلوا في حياتك، لا، باسكو سي اكوز دو لا فولنيرابيليتي. معناته يشوفوك اسكو انت فيه نقاط ضعف فيك اللي يخلوا العدو ولا الايادي الاجنبيه تقدر تتدخل فيك وتعمل لك شونتاج. دونك هذا هو اللي يخوفهم. اذا واحد راجل سياسي في الجزائر دخل في الرشوه، ما تبقاش قضيه تاع رشوه تاع دراهم، ولا قضيه تاع الامن القومي، لانه اذا كان الناس تعرف انك انت مرتشي وانك تسرق فلوس وانك تاخذ الرشوه هذه، معناته سهل على اي قوه خارجيه تتدخل فيك وتدير لك الشونتاج وتمشيك كيما تبغي. وهذا هو اللي راه صاير في البلاد، لكن ما يهضروش على هذا الشيء. كاع المحاكمات اللي راهم يديروهم على الدراهم، قال لك سرق دراهم دخلوه الحبس وراح نسترجع الفلوس ونعرف وين راهي. ماشي هذاك هو المشكل الكبير. مشكله نعم، دراهم اللي استرجعتهم بالله ونعمته، تاع الدراهم يمشوا ويجوا، اللي تمشي وما تجيش هي القوميه، هي الامن القومي. دونك هما راهم قاعد داخلين في الرشوه، ماشي قضيه تاع دراهم اللي الغوله تاكل غوله، واللي يربح اللي راه الفوق هو اللي يقهر الاخرين دخلهم الحباس، يقول لك هذو مرتشيين. بصح وراها الامن القومي، هذا هو القضيه اللي بغيت نتكلم فيها. اذا ماذا بكم اللي يبغي يطلع ويتكلم في هذه القضيه، نعطيكم قوانين اللعبه، يعني اللعبه السياسيه اللي غادي نديروها الان. تطلعوا 2 مينوت 2 à 3 minutes maximum اذا كان فيها un argument qui demande plus de précision. يكون فيه احترام متبادل. الانتماء السياسي تاعكم سي با امبورطون عندي. اسكو انت مع الحراك ولا ضد الحراك ولا مع النظام، ما راش مهم عندي. هذا نقاش مفتوح بكل ديمقراطيه، نتقبل الراي والراي الاخر، لكن نعملوها في الاحترام. اذا واحد ما احترمش وبدا يسب نقطع عليه. اذا اللي يبغي يطلع ماذا بكم. حميد مجددا، هذا حميد معكم من ضواحي واشنطن دي سي. راني في الحديقة تاع الحراك ودايرين هذه الجلسة، نجيبوا ساعة وشي بيناتنا. الموضوع هو الرشوة في السياسة وتداعياتها على الأمن القومي. La corruption politique et ses conséquences sur la sécurité nationale. هذا هو لو سوجي. اللي يبغي يطلع طلعني. شكون هذا قال لك طلعني؟ شكون؟
اللي بغى يطلع شكون هو؟ شكون اللي بغى يطلع يعطيني ميساج؟ نور الهدى. on va voir يا نور الهدى. je sais pas si c'est نور الهدى اللي راهي طالبة. on va نشوفو. si c'est pas elle c'est quelqu'un d'autre. j'attends. شكون اللي قال طلعني؟ رانا نستناو. نور الهدى. انا انت شكون؟ اعطيني اسمك باسكو جاريف با. قول لي شكون راه باغي يطلع. شكون اللي قال انا؟ محمد ملغوان. اوكي جو في فوار محمد ملغوان. محمد ملغوان اوكي. بصح محمد يفو دوموندي. اطلب انك تجي. ما نقدرش نطلعك الا ما درتش لا دوموند. محمد دير لا دوموند. ما راكش دايرها. محمد ما درش لا دوموند. نور الدين راه داير لا دوموند. غادي نطلع نور الدين. محمد ملغوان. ملغوان. الا تحب تطلع لازم دير لا دوموند. الا ما درتش لا دوموند ما نقدرش نطلعك. نور الدين ما راش طالع. هاو جو سي با هاو دير لا دوموند باسكو انا ما نقدرش نطلعك. جو سي با tu dois cliquer sur quelque chose. اكسي ولا كاتبين عليها بالاخر شي با راك دايرها بالونجلي ولا بالفرونسي. نور الدين راه ما طلعش. انا نشوف واحد اخر. بن حميده. je sais pas s'ils ont demandé parce que كاينين وحدين je peux cliquer sur leur nom راهم في la demande d'accès. peut-être راهم دايرينها. نسيم. شكون اللي بغى يطلع؟ اسكو لو سينيال راه ضعيف عندكم؟ نو. فريد. cannot bring فريد. شكون راه باغي يطلع؟ اذا الموضوع هي الرشوه في السياسه. شكون راه معايا؟ نور الدين. راني نشوف الناس راهم يجوني على لا دوموند بصح ما راهمش يجاوبوا. يلا الموضوع هي الرشوه في السياسه. سامي حسين. الزول. شكون هذا؟ زوزو محمدي.
Zoul Khali, je connais pas. Zoul, mais je connais طالع. Apparemment, le signal est faible. محمد محمد راني نحوس نطلعك مي سي à toi de faire la demande. محمد الملقوان دو ليسي الحياة. آه، نعرف البرلمان ب7 ملاير. جوستومون شكون اللي بغى يطلع ويتناقش معنا هذا الموضوع هذا؟ موضوع هذا مهم جدا. انا شايف الرشوه في البلاد في السياسه ماشي قضيه تاع دراهم برك، فيها قضيه مهمه اكثر اهميه اللي هي الامن القومي. سي لا سيكوريتي ناسيونال كي اون جو. باسكو مين تكون عندك اون كوربسيون في قمه الحكم، سواء برلمانيين ولا وزراء ولا ناس في الاداره الكبيره في المؤسسات العموميه ولا المؤسسات البريفي الشخصيه اللي كبيره، هذا يشكل خطر كبير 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 على الامن القومي. فهذا هو الموضوع تاع اليوم. شكون اللي يبغى يطلع معنا؟ مراد. باسكو مراد كانت برينغ مراد اون كاميرا. اوكي، مراد ما يقدرش يجي. شكون يقدر يجي؟ يلا روح شمتوا اليوم. نصر الدين لا ما يقدرش يجي. اسماعيل شكون هذا؟ يلا طلع الفوق. الموضوع هو الرشوة. سالو شكون هذا؟ سالو عبدو مصباح. سالو. التلاعب بالمشاريع نعم، هذا كاع راه داخل في رشوة، لكن نقدروا نهضروا على هذيك الامور، لكن نبغي نخصص القضية على الامن القومي. واللي يبغى يهضر على الرشوة اون جينيرال يهدر، لكن راهم هضروا عليها بزاف في البلاد، وانا شكيت القضيه راهي في قضيه الامن القومي. يلا شكون اللي بغى يدخل؟ يلا. مشاريع دوليه تعني. شكون هذا؟ شكون بغى يطلع معنا؟ ما معنى الامن القومي؟ الامن القومي هو سي لا سيكوريتي ناسيونال. سيتادير كو لما يكون عندك رجال اعمال كبار في البلاد، ولا يكون عندك مسؤولين سياسيين سواء في الحكم ولا في الاحزاب المعارضه، وتكون فيهم رشوه، والناس في الاجانب في الخارج يعرفوا باللي هذو مرتشيين وياخذوا الرشوه، ساهل باش تدخل لهم في اللعب، تولي تدخل لهم تشريهم بالدراهم بالفلوس وتشريهم تاني بالشونتاج. et ça c'est le et ça c'est
parce qu'autrement, ça va couper, mon direct. Sinon, on se rappelle plus tard. إذا الأمن القومي مثلا لما يكون عندك دي كونترا ويكون عند فيها السرقة وإلى آخره، ولا أي شيء إذا كان فيك عيب أنت كرجل سياسي ولا امرأة سياسية مهمة في البلاد ولا مهم في البلاد، والأجانب يفيقوا بك، خاصة المخابرات الأجنبية يفيقوا بك باللي عندك ذاك نقطة ضعف، واش يديروا؟ يجوك ويديروا عليك شونتاج، ولما يديروا عليك شونتاج يولي يمشوك باش تعمل لهم الخدمة ليهم هما، وهذا هو الخطر على البلاد. عندنا رجال سياسة سواء في المعارضة هذيك المكرفسة، هذيك المعارضة تاع زوج دورو، ولا الموالاة، ولا الحكام اللي في البلاد، بسبب ديك الرشوة اللي فيهم. أنا متيقن هذه سي لا لوجيك أنه ils deviennent sujets à chantage. Ils peuvent se faire chanter par les étrangers et ils peuvent se faire manipuler. هذا هو الخطر الكبير، وهذا ما هضروش عليها كاع في البلاد. جابوا سوا ديزون دي دوسي تاع لا كوربسيون ودخلوهم الحباس وشرعوهم، وما كاش واحد جبدوا عليه قضيه الامن القومي، قضيه تاع لا سيكوريتي ناسيونال. هذا هو الامر اللي بغيت نتكلم فيه. شكون اللي بغى يطلع؟ قولوا لي شكون اللي بغى يطلع ويجيب معايا نقاش في هذا الاخر. لا سيكوريتي ناسيونال. Donc pendant que نتوما راكم تخمموا، ce que je vais faire, je vais vous montrer un petit peu autour le jardin تاعنا، juste quelques minutes نوري لكم كيفاش راهي الحاله في الحديقه تاعنا. هذا هو حديقه تاع الحراك. لا سيمين ديرنيير كانت عندنا اون بتيت برودكسيون، واليوم جاري عطاني شويه. هاولا سي سا الحراك. الزول نبيل. دونك نوري لكم الجاردان. السمانه اللي فاتت دينا بزاف الكابويا، وهذه من عند جاري عطاني البرودكسيون تاعه. انا عندي لا طوماط مازالت صغيره ما كبرتش، باسكو بديتها من غرستها مع الحب تاعها، وغرستها تارديفمون، دونك ما طلعتش. هذا الحبق هذا غادي ندي منه شويه، هذا مليح افيك لا طوماط، ودير عليها الفرماج، تي مورسو دو فرماج، ودير عليها زيت الزيتون. اسكي كيكو شوز. فوالا لا طوماط شفتو ماشي حاجه كبيره بور لو مومون. نورمالمون اسكو يا دو كورج عندي ان اوت سكواش. ها فوالا غادي نقلعه، راه طاب هذا. نعطي الجواريني تاني، نعطيهم شويه. فوالا برودكسيون تاع اليوم. نزيد عليه. واش كاين هنايا؟ rien d'autre. Des fois, il faut bien regarder الداخل. واش عولتوا تهضروا على الرشوه اليوم؟ مالكم اليوم؟ راكم ساكتين. انا عطيتكم انطباعاتي على الرشوه في البلاد و les conséquences de la corruption politique sur la sécurité nationale. C'est ça le sujet d'aujourd'hui. Donc si vous avez des propositions, عندكم des idées، اللي يبغى يطلع نطلعه، ما عنده حتى مشكله.
En attendant غادي نوري لكم شويه الجاردان نشوف واش طلع هنايا. هنايا درت كسمو هذه سي لا فريز جو سي با لا فريز كيفاش تنوض مي عطاها لي جاري و سي بون ماتت ومن بعد رجعت. Ça c'est la patate douce. La patate douce je sais pas وقتاش تنوض باسكو مانيش شايف الاخر راه سي سوتيران كيما البطاطا الاخرى دونك حتى تخرج شويه المومون ما خرجتش. هذه c'est une salade qu'on appelle urugla. C'est pas de la laitue, c'est une autre salade urugla شويه عندها un goût qui est différent. هذه l'okra. Okra c'est ملوخيه mais ما طلعتش. Voilà. Et ça, pour ceux qui viennent de nous joindre, c'est là où je fais le compostage. Donc, les déchets à la cuisine, déchets naturels à la cuisine, je fais un trou, et je couvre. Et après, quand j'aurai fini, نجيب l'engrais اللي عندنا برا, je vais le rajouter. هذا ما ننساش je vais mettre le نوري لكم autour de ça c'est le truc تاعي. اليوم j'ai pas besoin نغرس باسكو جات النو بزاف. نهار الخميس شفتوني كنت في كسموه في الكونغرس في واشنطن. هذا جاري c'est un couple, c'est un vieux, c'est un couple de vieux. ça fait un moment ما شفتهمش je sais pas بالك عندهم مشكلة ولا. هما ils ont planté plutôt la tomate. شوف كاين اللي خسرت طاحت لهم في الأرض وما جاوش يدوها. donc je sais pas ce qui se passe معهم. نوري لكم d'autres voisins. نوري لكم هذه اللوبيا في الأول. Le terrain que j'avais pris par accident, c'était هذا le terrain. Et après, au bout de 10 jours, قالوا لي faut aller ailleurs. أنا درت فيه اللوبيا. donc هذه اللوبيا والسيد اللي جا هنا قال لي plus tard من نشوفها طابت ça t'arrange, tu viens là, tu viens cueillir. donc c'est comme le حراك. أحرث أحصد أغرس ومن بعد أزرع plutôt أغرس والحصاد يجي مع الآخر. donc c'est le même principe. voilà. شكون اللي باغي يطلع؟ on va faire on va essayer. super, qui a dit super. إنسان حرة. شكون اللي بغى يطلع معانا؟ اللي بغى يطلع نجيبوه الفوق ويهضرنا على la corruption politique et ses répercussions sur la sécurité nationale. C'est le sujet d'aujourd'hui. Alors celui qui est intéressé pour باش يطلع معانا و pour discuter de ça, ماذا به. Qui a demandé à venir? توفيق. On va voir ce que توفيق راه جاي. Là j'ai l'impression que la connexion اليوم في بلاد ما راهيش مليحة.
Alors, qui vient? Je ne sais pas. Comme Shakib Khalil, oui. Nabil Harouni. Bah, Shakib Khalil, c'est évident qu'avec les lois qu'il nous a sorties à l'époque et tout ça, tous les avantages qu'il avait donnés à des entreprises internationales, américaines en particulier, et maintenant il est protégé, Henaya. Il est intouchable pour le moment. Euh, c'est certain avec la corruption avec, elle a atteint la sécurité nationale تاعنا. الله يحفظ. الله يحفظ. يعلم غير ربي واش داروا بلا sécurité nationale. Et c'est pour ça que Anaya, je me demande sur le degré d'indépendance, de décision au niveau des décideurs. Oui, Nassardine, il est impératif de mettre en place une institution anticorruption. Oui, absolument, absolument. Et, mais pour ça, il faut avoir la volonté politique. Et pour ça, il faut avoir le bon système. On n'a pas le bon système. C'est ça le problème. Bon, je vois. Oui, Hora, le compostage, bon, puisque les gens parlent plus du jardinage, je vais parler plus de jardinage. Le compostage, le marc de café avec, ce que je fais avec la marc de café, je la mélange avec la coquille à l'œuf. Quand tu récupères la coquille à l'œuf, quand tu as utilisé l'œuf, تكسرها تفتتها تخلطها مع القهوة من تخلطها مع القهوة تحطها autour de la tomate وين تغرسوا la tomate tu la mets autour قال لك paraît-il ça aide la tomate الاخر sinon pour l'engrais c'est ce qu'on utilise هنا يعطونا هذا l'engrais c'est compris dans le service quand on paye pour louer le terrain comme j'avais dit c'est une location de terrain هنايا à 143 dollars l'année يعطوك فيها الماء ويعطوك فيها هذا l'engrais هذا هو l'engrais qu'on utilise sur l'akhar. On utilise هذا l'engrais. Ana, ce que je fais ça, mais aussi je crée mon propre engrais. Je mélange هذا l'engrais هذا avec les restes de la cuisine et je mets dans le trou les وريت لكم et j'attends l'année prochaine normalement ça devrait être bon et je le récupère. Quand هذا, par exemple, probablement vers le mois de novembre, هذا قاعد يموت, et ce que je vais faire, je vais refaire les lits, c'est ce qu'on appelle les lits, donc c'est le périmètre هذا, et je vais amener l'engrais هذا, le compostage et l'autre, et je vais ramener le niveau لهنايا, نطلع النيفو هنايا, parce que l'art de تحت, il y a de l'argile, c'est pour avoir une distance un peu plus importante entre le début, le lit et le sous-sol il fait l'argile. Comme ça, les racines, elles auront assez d'espace pour grandir. C'est la production تاع اليوم. Voilà. ناكلوها في خاطركم. Il faut de la chaleur, oui, la chaleur, c'est pour ça qu'on plante à partir du mois de mai. Des fois, c'est pas évident parce que même le mois de mai, ترجع السخانة ومن بعد يجي le givrage et du coup هذاك البرد هذاك يقتل كل شيء. Donc des fois تغرس tôt, c'est bien et c'est pas bien. C'est bien إلا كان à partir du mai تغرسوا وتطلع ويا با بروبليم. مي هنايا حنا عندنا تشوف كلشي خضر. الغيام il pleut, ce qui est bien, le sous-sol il est bon, le sol il est bon, il y a le soleil, mais des fois كاين البرد.
d'un coup يجي داك البرد الا جاك البرد pendant 2-3 jours يخسر لك الاخر et du coup il faut tout refaire à nouveau donc il faut faire très attention تاني effectivement la chaleur le soleil c'est très important بصحتك شكون قال هذه بصحتك نور الدين الله يسلمك نور الدين في خاطركم ها نجيب بكم دورة تشوفوا هاد لي جاردان comme ça جيراني هادو داروا لا ليتو بزاف شوف كتر من كاين ميم اللي راه داير سوسير وهادي سي لا كاناليزاسيون كيما وريت لكم كل واحد يجيه الماء وتفتح الروبيني فوالا ايوا عولتو la corruption en politique et ses répercussions sur la sécurité nationale الرشوة في السياسة وتداعياتها على الأمن القومي شكون يبغي يهضر في هذا الموضوع توجور لا رياحي باسكو شكون راه باغي يجي اوكي on va voir اسكو رياحي راه جاي نعم ok donc je vois que pardon je n'ai pas le verbe ok il n'y a pas de problème il n'y a pas de problème شكون اللي باغي يجي c'est un sujet qui est assez tabou on ne parle pas beaucoup de la sécurité nationale et même j'aurais poussé la conversation encore plus loin c'est pas que les sociétés nationales c'est pas que les politiciens mais les plus gros contrats en Algérie العقود الكبيرة التجارية الموقعة في الجزائر هي مؤسسة الجيش نعم l'Algérie entre 2014 et 2017 c'était entre le 3e et le 7e importateur d'armes classiques traditionnelles pas d'armes à l'achar au monde ça veut dire c'est gros budget ونعرفوا شكون يبغي يجي
Allez, apparemment, pas beaucoup de monde. Donc, je vais prendre la production. Je récupère mes trucs. Est-ce que j'ai le... Ok. En même temps, Goulouli. Ah, the guest declined. Apparemment, personne ne veut parler, hein? Malcolm, شمتوا؟ ندير لا برودكسيون تاعي في اللوطو. فوالا نجيب الباقي. Au moins des commentaires. نشوف لك واحد عنده commentaire. J'ai déjà lu ton commentaire. Comme Shakib Khalil, on a déjà lu le commentaire. D'autres commentaires. Compostage. واه شمنا. شكون قال هذا؟ رياحي. Tiens, Ouda, peut-être que Ouda, elle va venir. Ouda, tu viens nous joindre. C'est la cueillette d'aujourd'hui. Oh, Baraka Kbira. C'est la cueillette d'aujourd'hui. Je n'ai pas pensé qu'il y aurait autant de la autrement. Je sais pas, est-ce que j'ai un sac? Ok, معلش. Attends. Hein, production تاع اليوم. Est-ce que j'ai un sac? Je dois avoir un sac. Hein. Un sac. Non, j'ai pas. J'ai rangé la voiture la dernière fois, du coup, j'ai le sac. Ok. Apparemment, Ouda arrive. J'espère que production de l'auto. Non. وريدا السلام سي تري بو بصحتك الله يبارك يبارك فيك ها كاين لا برودكسيون هاي نجيبهم حبه حبه نشوف كبرت الدعوه كيفاش عيطوا لها تخسيث مع الكابويا مع ها فوالا برودكسيون تاع اليوم دو بيو ناتوريل كان لا insecticides ولا produits chimiques rien de tout ça. Ok, القات التالية. Ce qui est bien, c'est que j'ai pas besoin d'arroser. جات النانو بزاف. Donc tout est bon. Voilà. يلا. السلام عمر وعليكم السلام. جير نصرو. شكون اللي غادي يجي؟ Ok, donc apparemment oui, la marche de demain تاع باري ان شاء الله
C'est vraiment dommage. Bonsoir, Ouda. Je vais essayer de can't bring on camera. Il y a un problème avec Ouda. C'est bloqué. Là où l'argent se trouve, il y a corruption, oui, fatalement. Mais il y a aussi des gens honnêtes. Tout le monde n'est pas corrompu. Il y a des gens honnêtes aussi. Ok. شكون اللي بغى يجي؟ ربيع حكيم. Je vois personne. Je sais pas, كاين واحد قال يطلعني mais je suis pas arrivé à نطلع. faut faire des lives, mais c'est un live. شكون قال لك il faut faire des lives? Ça c'est un live. شكون راه معايا؟ السلام عليكم. ماشي يسمع فيك. لو سون ماشي يسمع فيك. الو. الاخ اللي راه معايا ماشي يسمع فيك. وي وي السلام عليكم. السلام عليكم، واش راكم لاباس؟ الحمد لله وانتوما كلشي بخير؟ والله الحمد لله. الحمد لله. تقدر تعرف نفسك تقول لنا الاسم اذا ممكن والمنطقه اللي راك فيها؟ عامله كيشات لولو ماشي نساوتها. ماشي يسمع. حميد لولو. لولو شكون انت؟ انا كيشو. كيشو مرحبا بك، كي راك لاباس؟ لاباس الله يسلمك. كي راهي الدعوه؟ والله لاباس. وين راك في البلاد؟ لا راني لنا في الغرب. راك في الغرب؟ في رزيو. في رزيو؟ رزيو رزيو انا مليحه. انا كنت نسكن في وهران، رزيو نعرفها مليح. ايوا رزيو قدام بطيوه. ايوا ايوا بين بطيوه وقديل. بين بطيوه وقديل. ايوا كي راكم دايرين؟ والله لاباس ولا عليكم. الله يسلمك الله يسلمك. واش قلت في هذه الجنينه تاع الحراك اللي عندنا هنايا؟ ما شاء الله. بديناها الله يزيد. بديناها ابوبري بريسك 3 موا. وين راكم دايرينها هذه ماشي بعيده من واشنطن دي سي، لا كابيتال فيدرال تاع لي زيتازوني. اي ما شاء الله يعطيكم الصحة يا ولد. الله يسلمك. دونك جي كومونسي سا و l'analogie ولا la parabole par rapport à ça c'est que قلنا الكيفيه اللي تكبر فيها الجاردة والحرثه. on a fait le parallèle مع الحراك. اسكو تتبع الحراك؟ خطرات. شو يقول له يومي خطرات. شيخ هذا ماشي كل يوم. اوكي. ايوا واش عندك فكرة على الحراك ولا ما عندكش؟ تعرف الموضوع تاع اليوم؟ لا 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 لا. اوكي شكرا. سلم على ناس رزيو. الله يسلمك بارك الله فيك. اوكي الله يعاونك. عينا وعليكم. شكرا تهلا في روحك. راني نبلع في جاردة. سلامة ربي يطلع فينا ان شاء الله. في الامان ان شاء الله يا رب. الله يسهل. باي باي. راني نقفل في الاخر.
ايوا جماعه واش قلتوا؟ ما كاش اللي يبغى يدير اللايف ها؟ اوكي دونك جو في فيرمي بوتيك كوم اون دي. هذا tu vois je n'ai même pas de l'akhar. Normalement خليه من j'ai même pas besoin باش نقفله. Je le fais parce que c'est pour surtout les gazelles ما يدخلوش. الغزلان بزاف هنايا باش الغزلان ما ياكلوليش الاخر. Autrement je ne fermerai pas, je m'en fous si les gens viennent faire la cueillette. إلا واحد يبغي يجي يدي حاجة يديها ما على باليش. Donc j'essaie de fermer, quoique c'est pas évident parce que surtout الغزلان ولا الأرنب كما يقولوا les lapins يدخلوا وياكلوا لك هذا الآخر. Mais c'est pas grave. أنا je ferme juste pour la forme. إلا بغا ياكلوا ياكلوه. فوالا نقلعوا الآخر. الحشيش pour le ça c'est le truc. Voilà. Ok. Voilà. Donc on arrive à la fin de le direct. Le sujet c'était la corruption en politique et ses répercussions sur la sécurité nationale. الرشوة في السياسة و تداعياتها على الأمن القومي. Malheureusement, on n'a pas eu de participation. C'est pas grave. La prochaine fois, Inch'Allah, peut-être j'ai mal organisé ça. تجربة نتعلموها pour plus tard. إذن j'arrive à la fin de ce direct. بارك الله فيكم اللي وقفتوا معنا. لا بروشين فوا تشوفوني نهار الخميس ان شاء الله على الساعة 4 توقيت تاع البلاد، 4 تاع العشية ولا 5 توقيت تاع فرنسا. غادي نكون من أمام مقر الكونغرس على الكابيتال هيل. فوتوا ساعة ساعة ونص. On va faire notre programme comme d'habitude. ما تنساوش تاني كاين لاشين يوتيوب وكتقدروا تسجلوا في لاشين يوتيوب. C'est quelque chose d'important parce qu'on est en train de développer une télévision culturelle, politique, socio-culturelle, etc. إذن بارك الله فيكم. شكرا أنكم كنتوا معنا ونشوفكم نهار الخميس إن شاء الله. تهلاو في روحكم. يلا باي باي. شكرا. باي باي.